ببرانك زتجمره ناب حلفة هيوت زبصح كل سب دما زدنگص امونغوتوم كلته فقرات ليلن اليكسن لومي ان تسمع زركب فصامه نخل سب ان دنگص يركب امونغو ليلن اليكسنتوم كلته فقرات بزعتوت حداش افقاريتي بحاليت بيتي زتبحالت مالتون امونغو خلتيوم زنبره فقري بمبتان ابزي لوم علت دما فتنه قتلت ابلعلي ليلي فصيما ان تبحاليو ازي دما نافقاريا بحيلي تمنطلا زبصحتلو درجه ايو زلو مالتون بيتي تحداش افقاريت قدمي حزي مس اليكس حونت مسيلا كم زغاربت حون حفتم خوينم دما بزح غزيه كم زصنحو نغرغن ابزي اوانزي كابتي اب قدمي كاميرا زرئي زلو اب دحري كاميرا بزح مشتراتن بزح فصامتاتن مس اليكس اتحلفو زلا هيوتن نخل سب اناغرم يركب كابزي حالفو سدرا بدما بطعمي بزوم ناي كلته سبات ان تጨنقون كلتيوم فقرات تفلاليوم ناب كبيد زخونه درجه كم زبصحو زفلتيو لومي دما بزعباتي اب مونغو ليلن بيتن استفطره اليكس ابزيولو اتا بيتي استبحالت اب لعلي ليلي فتنه قتلت اكايدا ان تبحاليو زي انتاي يمثل برانك مسيلو ناب حق يستقيره هيوت اب قدمي كاميران اب دحري كاميران انتايو مشطرو نزبل زرزرو ناواخم كنبل نخون نزي channel نازي حدش زخونكم نمدبنا سبسكرايب ناولكم ابالاتنا لايك شير ناولكم نزرزراتنا نمكتتال حابيركمنا صنحو امونغو زوم كلت فقرات ليلن اليكسن زتفطره تشجر زوم سبات زيوم نطفتي محوراو ميديا انتخونو ابتي ناو علم محوراو مراخون بستفالالي برانكن بستفالالي حاصير حبريتاتاتن نسب يمهرن كالي نجر يفصمون زنورو نجر جن ابزي قنزي مالتون قدمي كلت سومنات زجمره اسكابز على زي اغن هيوت نايزوم كلت سبات نحوي ان مرح يركب زوم سبات زيوم فلما برانكيو ان تباله نبزح سوون اتاليليو نجر جن كاب دحري كاميرا بتي استرخب مشتر اتي خنتات حقي كم زخونن هيوتهم ناو كبيد زخونه حدغا ياتو كم زليو تحبيرو بقلدي استجمره ابزي حزوان ناب هيوت محلاف بوصحو يركب اليكس مس بيتي او كبير زخونه ركب كم زنورو مالتون قدمي حزي اتا ليلي استبحالت اليكس افقاريت مس بيتي كفلي كم زلوو مس بيتي دما خيد كم زيولو مس بيت سبان كالي نغرن تراداديوم زفصمون زي تسمعمعون انتخونو ነገር ግን ድማ ቀድሜ ዝተወሰኑ መዓልታት አሌክስ ማለቱን ካብቲ ገዛ ወጽዩ ምስ በይቲ ብዙሕ ነገራት እንሐልፉ ከም ዝመሸን ኻሊ ነገር ድሕሪ ምስማዓዩ ኣብዚ ሕዚ እዋን ስድራ ከቢድ ዝኾነ ጭንቀት ፈጢሩሎም ይርከብ ማለት እዩ እዚ ጥራሕ ኣይኮነን እምበኣርከስ ሊሊ ነዚ ዝሰምዐት ሊሊ ኣብ ልዕሊ በይቲ ማለቱን ዝተፈላለየ ምኽርን ኻሊ ነገራትን ኣብ ዝተዛረበትሉ በይቲ ግን በኣንጻር እያ መሊሳትላ زوم كلت فقرات زيوم بفقرهم صبوق سب زوم بزح سب زمهرو زنورو بفقرهم بزحات سبات زغنو زنورو نغرغن امونغوم بزعتوت زيت حسبت حداش افقاريتي بحاليت ابزي حز اوان ليلن اليكسن تفلاليوم نبينهم هيوتهم انانورو ابزر كوليو بزا علت زيا ابلعلي ليلي تحداش افقاري بيتي فتنه قتلت فصيمات لازلا نليلي مالتيو قدمي حزي استفلالي وهوتو ن اليكسون تو نيرايا اليكسون اتي وهوتو ان تقبل نليلي ز باچوان خالي نجر ززاراولن خونتاتي نيرو ليلي دما بزي اي تحغوستن افتي غزنسو امونغو كلتيوم مستفتره چگرن ابتا حداش افقاريت بتا حداش افقاريت زمص شرحن معغاس تبهايلو بيتسبا صوعا مالتون ليلي نولاديا ابز صوعت اللوان اباديس ابا اب صوعت اللوان امونغو امزلو ركب ناب صبقون خمصن اتا بيتي تبالت حداش افقاريتون نكاب هيوتهم نختوصن بتي تسمع معو نجر قدما افتي غزنسون انن اليكسن لكع كم حاون حافتنا حزون انتخونه لو مخونه صباح حونتنا اين قارصن زبل زربا كم زنبرون زفلتيو بزي زدنگصو سدرا ليلون افتي غزنسو نليلي كاب اليكس نكتفلي بزح مخري يهوا كم زنورو زفلتيو ليلي دما ناغاي حيش لومي انابلت كاب زعلت زيا افقاريان مملاس الناس عرت تركب انتخون ነገር ግን ደማ ካብ ማዓልቲ ናብ ማዓልቲ ዝገደደ እና በጽሓ ከም ዝኸይድ ዘሎ እዩ እና ተሓበረ ዘሎ
እተሓዳሽ ኣፍቃሪት ዝተባሃለት በይቲ ቅድሚ ሕዚ ንኣሌክስ ካብ ሊሊ ንሙሳድ ዘይሓሰወተን ዘይሰርሐተን ተንኮል የለን ማለት እውን እቲ ዝተወለደ ህፃን እውን ናይ ኣሌክስ ከም ዘይኮነ ኳዳኣስ ናይ እቲ ምስኣ ዝሰርሕ ነበረ ከም ካሜራማን ኮይኑ ሳሚ ዝተባሃለ ኤርትራዊ እናቱ ከም ዝኾነ ካብ ኣሌክስ ከም ዘይወለደት ብዙሕ ሽጣራን ኣብ ዝነገረትሉ እዋን ኣሌክስ ካብ ሊሊ ንክፍለይ እንሳ ድማ ነቲ ኣፍቃሪያ ወይ ድማ ነቲ ሓድሽ ኣፍቃሪያ ካብ ሊሊ ንኽትምንጥል ዝኸደቶ መንገዲ ዘይተሳኽዐ ተሪፉ ሎሚ ዕለት ድማ ፈተነ ቅትለት ኣብ ልዕሊ ሊሊ ፈጺማ እናተባሃለት እያ ዘላ። ኣብዚ ሕዚ እዋን ኣሌክስ ካብ ኣዲስ ኣበባ በቲ ኣብ መንጎኦም ዝተፈጠረ ጭቕጭቕን ካሊእ ነገራትን ዓርሱ ንምድማፅን ካሊእ ነገርን ተባሂሉ ካብ ኣዲስ ኣበባ ርሒቑ ከም ዝርከብ እዩ እናተሓበረ ዘሎ። ነገር ግን እቲ ሎሚ እናተሰምዐ ዝርከብ ግን ማለት እውን እቲ ሓዳሽ ኣፍቃሪት በይቲ ኣብ ልዕሊ ሊሊ ፈተነ ቅትለት ኣካይዳ እናተባሃለ እዩ። ቅድሚ ሓደ መዓልቲ ዘይተፈጸመ እንትኸውን ማለት እውን ብጸልማት ንሊሊ ፀዊዓ ካብ ኣሌክስ ክትፍለይ ኣብ ትነግረሉ እዋን ሊሊ ተሓጒሳ ናፍቲ ቦታ ኣብ ዝኸደትሉ እያ በቶም ጨወይቲ ጌራ እስካብ ዝዓለዝያ ንሊሊ ጨውያታ ዘላ እናተባሃለ ዘሎ ክቡራት ሰማዕትና ካብዚ ኣብ ቅድሚ ካሜራ እውን ብዙሕ ሓበሬታታት ይስማዕ ነይሩ። በይቲ ንሊሊ ተፈራርሓ ከም ዘላን ካሊእ ሕማቅ ቃላት እውን ትዛረባ ከም ዘላን ስለዚ ድማ ምስ ኣሌክስ ዘለዋ ርክብ ጠጠው ንኽተብል ብዙሕ ምፍርራሕ እናብ ጽሕትላ ድሕሪ ምቕናይ ሊሊ ነዚ ነገራት እዚ ዕሸሽላትሉ ዝነበረት ኩነታት እኳ እንትኾነ ነገር ግን በይቲ ንሊሊ ጨውያ ፈተነ ቅትለት ኣብጽሓትላ እናተባሃለ ዘሎ ክቡራት ሰማዕትና ነዚ ዝሰምዑ ስድራ ኣሌክስ ናብ ኣዲስ ኣበባ ከም ዘምርሑ ሓው እውን ናብ ኣዲስ ኣበባ ከም ዘብርሐ ኣብዚ ሕዚ እዋን ድማ እታ በይቲ ዝተባሃለት ሓዳሽ ኣፍቃሪት ኣሌክስ ኮይና ዘላ ብሕጊ ከም ዘትሕዝዋ ብሕጊ ድማ ክትሕተት ከም ዘለዋ ብዙሕ ነገር እናተባሃለ ዘሎ። እታ ናይ መኪና ሊብሮ ናይ ኣሌክስን ሊልን እውን ምስ እታ በይቲ እዩ ዘሎ። ስለዚ ድማ በይቲ ኣብዚ ሕዚ ሰዓት ወናኒት ናይ ገዛ ኪነኦም ኮይና ሊብሮ እውን ምስኣ ሒዛ ኣብዚ ሕዚ እዋን ልሕሻ ክትገብር እትኽእል ሰብ ኮይና ስለዘላ ናብ ሕጊ እውን ክትተሓዝ ኣለዋ ዝብል ርእይቶ እውን እናተዋሃወ ዘሎ። ብሓፈሻ ግን ብዛዕባ ኣብ መንጎ ሊልን ኣሌክስን እናተፈጸመ ዝርከብ ዘሎ ፕራንክ መሲሉ ነገር ግን ድማ ናብ ሓቂ ተቐይሩ ካብ እቲ ኣብ ቅድሚ ካሜራ ዝፍጸም ዘሎ ተግባራትን ፍጻሜታትን ድማ ኣብ ድሕሪ ካሜራ ብዝገደደ መልክዑ እናተፈጸመን ኣብ መንጎ ክልቲኦም ዘሎ ፍቕሪ ናብ ሓውን ገደልን እናኸደ ከም ዝርከብ ዘሎ እዩ ሓበሬታ እናወፀ ዝርከብ ዘሎ ማለት እዩ ክቡራት ሰማዕትና። ብሓፈሻ ኣብ መንጎኦም ዘሎ ፍቕሪ ተፈላለዩ ኣብዚ ሕዚ እዋን ድማ ኣብ ልዕሊ ሊሊ ፈተነ ቅትለት ኣካይዳ እዚ ድማ ፈለማ ጨውያ ድሕሪኡ ድማ ንምፍርራሕን ካሊእ ነገርን እያ በፂሓ ዘላ። እዛ ሰብ እዚኣ ድማ ብሕጊ ክትተሓዝ ከም ዘለዋ ስድራ ከም ዝወሰኑን ስድራ ተኣኪቦም ድማ ኣብ ቀረባ እዋን ናይ እዞም ኣብ መንጎ ክልቲኦም ዝተፈጠረ ችግር ከም ዝፍታሕን እታ በይቲ ዝተባሃለት ድማ ካብ መን ከም ዝተለኣኸትን እንታይ ዓይነት ልእኽቶ ሒዛ ከም ዝመፀትን ክትጽናዕ ኣለዋ እናተባሃለ ዘሎ ማለት እዩ ክቡራት ሰማዕትና። በኣርከስ ንሎሚ ዝወናዮም ዝርዝር ሓበሬታና ኣብ መንጎቶም ክልተ ፍቁራት ዝተፈጠረ ችግር እስካብ ዝዓለ እዚኣ ናብ ዝገደደ ባይታ እናምርሕሉ ዝኸይድ ዘሎ ኩነታትን ናባኹም ክነብል ፀኒሕና እስካብ መወዳእታ ሓቢርኩምና ዝፀናሕኹም ካብ ልቢ እናመስገና ኣብ ዝቕፅል መደባትና እስካብ ንራኸብ ሰላም ሰናይ ፃንሕቲ ይጎረልኩም። ሰላምታ ይንዓኹም።